دل لا جے عشق کیتے، واہ واہ۔ کیڑھے کیڑھے کہیں ولا۔ واہ واہ۔ بھائی کوں کہیں ولا۔ واہ واہ۔ ویڈیو بݨا کے پنج بندے میں سٹارٹ کرنا۔ ڈرامہ جاری ہے۔ اے عنوان جو لیندے ٻیٹھن جو ہݨ کیڑھے بندے تے کیڑھے بندے دی پہلے برائی کروں۔ 100% یقین ہے۔ جیڑھے ویلے ڳالھ کریندے پئے، ویڈیو بݨاوݨ شروع کر ݙیندے، چپ کرݨی پئے ویندی پئی۔ ابراہیم۔ جی دوستو، مارکیٹ تے طبل تے ٻیٹھے ہیں۔ تے اے ٻیٹھے ہیں ماشاءاللہ دوست۔ دونوں کا، ان کا بھی اور شہزاد چاچو کا موبائل غائب کر۔ دوست مہر صاحب ٻیٹھے ہیں، ایڈووکیٹ باسط۔ یار، میں جانے کی کوشش کر۔ ٹھیک۔ نہ انہاں کوں اپݨی کائنی زیادہ، نہ سدھ نہ پیر۔ جی، اے شام دا جیڑھا کھاݨا ہے، بڑا پرتکلف اہتمام کیتے مہر صاحب۔ ٹھیک ٻیٹھے ہیں؟ ہاں، بالکل فٹ ہے۔ مہر صاحب زندہ باد۔ زندہ باد۔ زندہ ٻیٹھے ہیں مہر صاحب کیتے۔ کیا بات ہے۔ ساکوں تاں آکھ ݙے۔ سب پچھوں جو خبر میں۔ رپورٹ کر، کم شروع کر، کم آکھو۔ باسط کیتے گھندے پن سئیں۔ اے کھچ کیتے پن۔ مینوں آݨا ہے۔ بسم اللہ۔ بے سریاں کیا سر ورتݨے ہن، توں آ کوئی ساز اچ سر ورتا۔ واہ۔ بے سریاں کیا سر ورتݨے ہن، توں آ کوئی ساز اچ سر ورتا۔ واہ۔ تیݙے ناز انداز نویکلے ہن، توں ناز انداز اچ سر ورتا۔ واہ۔ تے کوئی راز نہ کھول محبتاں دے۔ واہ۔ بس راز نیاز اچ سر ورتا۔ کیا؟ واہ، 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 واہ۔ بہت سوہݨی نا، واہ، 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 واہ۔ ہر دل دانش مندریج ونڄے، اڄ اوں آواز اچ سر ورتا۔ ہائے۔ واہ، واہ۔ یار غلام۔ کیا کہنے، فیاض دانش جی، کیا کہنے۔ ماشاءاللہ۔ واہ، واہ، بڑا سوہݨا ہے۔ واہ، واہ، واہ۔ بے سریاں کیا سر ورتݨے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ توں آ کوئی ساز اچ سر ورتا۔ واہ۔ واہ، واہ۔ تیݙے ناز انداز نویکلے ہن، توں ناز انداز اچ سر ورتا۔ واہ۔ کوئی راز نہ کھول محبتاں دے۔ واہ، واہ۔ بس راز نیاز۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ ہر دل دانش مندریج ونڄے، اڄ اوں آواز اچ۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ واہ جی واہ، جیوو بھائی، ماشاءاللہ۔ آہا۔ دل لا جے عشق کیتے، واہ واہ۔ کیڑھے کیڑھے کہیں ولا۔ واہ واہ۔ بھائی کوں کہیں ولا۔ واہ واہ۔ دل لا جے عشق کیتے، کیڑھے کیڑھے کہیں ولا۔ ہر کے ہݨ نبھائی کوں۔ جی دوستو، میں جیویں تہاکوں ݙسایا ہے کہ اساں ایں ٹائم جیڑھے نا اپݨے میزبان مہر کلیم دے ڈیرے تے ہیں۔ ٻئے وی کافی دوست ہن، اے جیویں میں نال تہاݙے دے زمان کاوش صاحب ٻیٹھن، مظفر گڑھ دی ادبی دنیا دے شان، چمکدے دمکدے ستارے تے زمان بھائی سارے دوست ہن، دعا سلام۔ محبتاں سئیں، سلیم سرمد، ساݙا ماݨ ہیوے۔ بہت شکریہ سئیں۔ سنگت قائم دائم راہون، سنگتاں ملدا راہون، خوش راہون سئیں۔ ٻہوں محبتاں، لنگھ آئے وے، ماݨ ودھائے وے ساݙا۔ ساݙا ماݨ وے سئیں، پر حکم سارے سارے۔ سارے دوستاں کوں سلام سئیں، جیڑھا ݙیہدے ہمیشہ شاد رہن، آباد رہن۔ ٻہوں شکریہ۔ نوازش، بہت شکریہ۔ اچھا، اے جیڑھا کٹھ ہے، پروگرام ہے، اے مہر کلیم، زمان کاوش، شہزاد ملک تے ایڈووکیٹ صاحب تے عابد بھائی، اوندے بعد فیاض دانش، اے سارے دوست نے رل کے ترتیب ݙتے۔ انہاں دی محبت، انہاں دا حکم موصول تھئے ساکوں کہ تساں آوݨے ہفتے آلی وار اساں حاضر تھی ڳئے۔ دوستاں کوں ملے ہیں، گپ شپ کیتی ہے، کھاݨا کھادے، اوندے بعد موسیقی دا پروگرام ہا، او انجوائے کیتے۔ تے جیویں ہوندی ہے باقی دوستاں دی محفل، گپ شپ۔ تے ایں ٹائم جیڑھا نا رات دے 12:15 the time ہے۔ تے ہݨ جیڑھا نا دوست تھکے پئن، سمݨ دی تیاری کریندے پئن۔ تے اساں وی ہݨ سمدے ہیں، زمان بھائی وی تھکے ٻیٹھن۔ تے باقی اے ویڈیو ہے جیڑھا ایندا اتھاں اینڈ پئے کریندے ہیں۔ تے کل کنے اتھاں مہر کلیم صاحب دے ڈیرے کنے، دولت خانے کنے ویڈیو سٹارٹ کریسوں۔ تہاکوں جیڑھے میرے کھیت ہن، باغات ہن، علاقہ ہے، او ݙکھیسوں۔ تے ایں ٹائم تہاݙے کول اجازت، امان۔